حالیہ طوفانی بارشوں سے گوادر کے سیلاب متاثرین کی مدد کے لیے اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان اور دیگر تنظیموں کی جانب سے تربت میں قائم 3 روزہ مشترکہ امدادی کیمپ اختتام پذیر۔ اوست ویلفیئر کے چیئرمین وفا بلوچ کی سربراہی میں امدادی ٹیم بدھ کے روز گوادر کے لیے روانہ ہو گئی۔ اوست ویلفیئر آرگنائزیشن کی امدادی ٹیم ضلع گوادر میں نقصانات کا جائزہ لینے کے بعد اپنی امدادی سرگرمیوں کا آغاز کرے گی۔ اس موقع پر اوست کے چیئرمین وفا بلوچ نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ مرچی الحمدللہ اوست ویلفیئر آرگنائزیشن و فرینڈز ویلفیئر آرگنائزیشن اور انجمن تاجران و الخدمت نیمگا تربتا کہ پہ سیلاب ءَ، گوادر ءِ سیلاب ءَ آماچیں مخلوق ءِ واستہ 3 روچی کیمپ کہ لگتگ ءَ، امدادی کیمپ، آ 3 روچ ءَ پد اختتام بوتا اور زیک و مرچی ما وتی گوادر روگ ءِ تیاری کتا و انوں الحمدللہ مئے ٹیم دیم پہ گوادر روگا ایں۔ اور ما اسپیشلی ڈسٹرکٹ کیچ ءِ کہ ہرچی کہ مئے ادارہ بوتگاں، ڈگری کالج گرلز بہ بی یا کہ مئے ریئل اسٹیٹ بہ باں، اسپیشلی انجمن تاجران بہ بی یا کہ عام پبلک بہ بی، یونیورسٹی بہ بی، تربت یونیورسٹی، اشانا مارا شریں وڑیا امداد و مدد کمک کتگ گوں۔ اور اشانی ہر وھدا گوں اوست ویلفیئر ءَ گوں مئے اداراں آنی امداد و مدد و کمک پہ وتی بزگیں راج ءِ واستہ استاں۔ اور مئے کوشش اش انت کہ ما اے ساز و سامان مارا رستا یا کہ مارا اماؤنٹے رستا، اشانا ما ہما ایریاں ڈسٹریبیوٹ بکنیں کہ اودا انگت ءَ کہ ہچ وڑیں ادارہ نہ شتگاں، سر نہ بوتگاں۔ اور مئے طریقہ کار اش انت کہ ما یک برے ایریاں وزٹ کنیں، چاریں کجام ایریاں ضرورت ایں، گڑا ما ہما ایریاں وتی سامان انشاءاللہ ڈسٹریبیوٹ کنیں۔ اور ما وتی پبلک ءِ انتہائی شکریہ ادا کنیں کہ آیان ہر وقت ءَ گوں اوست ویلفیئر آرگنائزیشن ءِ گوما ہمراہداری و کمک ہر وقت ءَ ساڑی آں۔ مئے کرا فی الحال استاں موجوداں، راشن استاں چاول ءِ شکلا، یا کہ مئے کرا آپ ءِ کہ اودا اے وھدا ضرورت ایں، آپ مارا گوناں، اور شوز کہ مارا چپل، نوکیں چپل استاں، اے مارا گون انت۔ مزید ایش کہ اودا پبلک ءِ ضرورتانی توکا مستر ایش کہ اودا مردمانی ہما لوگ و جاگہ، مکان کہ کمرہ پرشت و پروش بوتگاں یا کہ چار دیواری، ایشاں کہ نقصان رستہ، مئے کوشش ہمیش انت کہ ما آیانا پہ کنسٹرکشن ءِ واستہ مٹیریل ما آیانا سر بکنیں، سیمنٹ ءِ شکلا یا کہ گارڈر، ٹی آر و بلاک ءِ شکلا ما آیانا امداد سر بکنیں۔